عزیزان محترم، دراصل حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ءِ آ ساعتا و زہر اثر ختم بی، لیکن اے وقتا کہ وفات ٹیم کہتے ہمیں زہر پدا دورہ کت۔ ہمیں زہر اثر۔ اور حضور ءِ گوما چنچو عشق اس ابوبکر صدیق ءَ را، اندازہ شما کو۔ چون یعنی ایشاں قربانی دا؟ ادا نہ، بلکہ مکہ ءِ توکا کہ کافراں ہر ودی کہ رسول اللہ ءِ شان ءِ توکا گستاخی کتا بیتا، ابوبکر سینہ سپر بیتا۔ یک بری رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو، اے ابوبکر، چی جی یا رسول اللہ؟ گوشی، ما ہمیشہ ہنچو چیر کائی کلمہ تبلیغ کنیں، آ روچ نیاینتے کہ ما بیت اللہ ءِ حرم ءِ توکا بوشتیں اور اللہ ءِ کلمہ ءَ را بوانیں۔ باریں آ روچ کدی کاینت؟ ہنی ما وتی ایمان ءَ درست چیر دئیگیں۔ ابوبکر ءَ گو، واجہ تئی اے تمنا ءَ منی پورا کناں۔ تئی شوق اے ہبر ئیگیں کہ حرم بیت اللہ ءِ توکا مشرکانی دیما من تئی کلمہ ءَ من واناں۔ اے معمولی ہبرے نہ ایں، اے مزنیں ہبرے۔ حضرت عمر دنیگا مسلمان نہ بیتگ ات آ ودی۔ ہر کسا کلمہ چیرکائی ونتا، مشرکانی ترسا چی۔ اے جرأت کہ من کلمہ واناں تئی دل ءَ وش کن۔ حضور ہمراہ کو حرم ءِ توکا ات، مزنیں مزنیں سردار قریش نشتگ انت، ابو جہل، ابو سفیان، ابو لہب، مزنیں مزنیں گرو گنٹال در نشتگ انت۔ تو ہما وہدی حضرت ابوبکر صدیق ءَ گو کہ اے مردماں دلگوش بکنے منی نیمگا کہ ما مرچی یک حق پیغامے رسیناں۔ اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ کوریں چمانا پچ کنے مشرکاں، پچ کنے وتی کوریں چمانا بچارے کہ خدائے رسول محمد اوشتاتا۔ اے گوشے زانا، اے مشرکانی گویا کہ بدن ءِ توکا آس لگے۔ مردے گوں لٹا، مردے گوں کوشا، مردے گوں چمپلا پاد اتکاں پر اتکا ابوبکر ءَ را۔ ہمینچو اے بندہ خدایا را جتت گوں کوشانی گوما ابوبکر کپتا، پونزا بجان، سرا بجان، دیما بجان، دستا بجان، پادا بجان، بدن خون آلودیں ابوبکر صدیق بے ہوش بی کپت۔ تا یک کافرے کئیت شانا گوشی، ارے بنی تمیم خاندان ابوبکر، اگر مسلمانے تو چی بیتا، بلے آخر اشی راج بھی بزدل نہیں۔ اگر شمی میری گڑا اشی قوم شمارا خون جستا کن۔ نی یلو داتے شتا۔ ابوبکر پت ابو قحافہ را حالا گپت کہ تی چکش جتا، زرتی وتی چکا را سلام کو لوگے برت۔ چاری وتی چکا را بزگی بی۔ ات گوشی، اے قریش، اگر منی چک مو، گڑا وتی زہمانا تیار کنے کہ من پیداگاں وتی راج گوما۔ پت کافری ات ابوبکر۔ لیکن ادا کافری اور اسلام نے، ادا گوشی ما ہنچیں نابودیں کہ شما منی چکا را بجنے۔ ہما جذبہ، عربی جذبہ۔ نی چک سرینا ماتیں، پتیں، راجیں، قومیں ابوبکر چماں پچ نہ کن۔ خون رچگ ء، خون ء را صفا کنگا ء، پونز لپتا، چم گواگتا، گب گواگتا، لنٹ گواگتگاں، حالت بدلتا۔ امید زندگانی نیست۔ اے نی اوشتاتگاں کہ کموکی چماں پچ بکاں، ما پتی شیری دئیں، درمانی دئیں، چم پچ نہ کن۔ مات جدا پریشان، پت جدا پریشان، راج جدا پریشان۔ تا کہ سجیں روچ گوست، عصر قضایا کموکی چماں پچ کن۔ چماں کہ پچ کنتیں، اے گل کنا۔ گوشی، الحمدللہ، چمے پچ بیتا۔ شیر شار، درمان شار، پت منت کن، مات منت کن، پت شیر بر، تو کمزور ئے، اے درمان بر۔ چارگا لگے، داؤد خیال کنگا لگے، من کجایاں، پیسرا کجا بیتگوں؟ ہبرے در ذہنا بیتاں، او، من بیت اللہ توکا بیتگیں، من منی واجہ گون بیتا۔ من کلمہ ونت، اے پر اتکاں مئے سرا۔ نیشی من ادا آرتگے، من زخمی آں۔ اے پت گوشی، تو چی خیال کنے؟ بزیر بر، اے شیراں بر، تو نزور ئے۔ گوشی، قسم خدائے، من نہ یک گٹے آپ وراں، نہ گٹے شیر وراں، نہ درمانی وراں، نہ نائے دانگی وراں، داں کہ شما منارا یک حالے نہ دیتا۔ گوشی، کجا حال؟ گوشی، ماذا فعل بحبیبی محمد، ماذا فعل بحبیبی محمد۔ منا حال بدیتا، پرچا ما دو کس بیتگیں، یکے منی محبوبیں رسول منی گوما ہمراہ بیتا۔ اے بدبختاں مئے سرا حملہ کتا، بگوش منی واجہ حالا بدے، آ چطوریں؟ دانکہ آئی حالا شما منا نہ دیتا، نہ ما آپ وراں، نہ ما نان وراں، نہ ما درمان وراں۔ پت بگڑت، راج بگڑت، قوم بگڑت، گوشی ہمے محمد ہمراہ داری ءَ ترا اے حال ءَ رستہ، قبر ءِ دپ ءَ رستگے، مرگا ئے، انگا گوشے محمد چونے؟ سوچ تی گوشی ابوبکر ءَ بلی مری، معاذ اللہ، نقل کفر کفر نباشد، بدبختاں ہنچیں کلمات گوشتاں۔ درتکاں شتاں۔ یلو دیتی گوشی بلی مری۔ راجا یل دا، قوما یل دا، پتا یل دا، یکیں پیر زالکئے مات نشتا۔ مات بھی کافر نشتا۔ منتی کن، ابوبکر پٹی آپ ور، ابوبکر کموکی شیر بر، ابوبکر اے درمانا بر، تو بدحال ئے۔ گوشی، اماں منی ہبر ہمے یک۔ منا منی محبوب ءِ حالا بدیتاں کہ چطور۔ ماتا گو، ابا، من و نزاناں کہ آ کجائیں، من کجا برواں حال بگراں، من وتی ماتا، من مجبوراں ترا چے۔ من برواں حال گراں، بلے من نزاناں کجا برواں حالے بگراں۔ گوشی، برو ام جمیل گورا۔ ام جمیلا منی سلاما بدے، بگو محمد حالا بدے۔ اے بیچارگ مات آخر شو ام جمیل گورا۔ ام جمیل من ابوبکر دیم داتا، گوشتگی کہ حال محمد گا بیان بکا۔ آئی بیچارگا ترست کہ ابوبکر مات کافری، ام جمیل وت مسلمانی، بلے چیرکائی مسلمان۔ نی من وتی اسلام ءَ ایشی دیما ظاہر بکناں، باندا ای منارا حال دنیا ءَ بداں، باندا منی سرا بھی مصیبت کن۔ نی گوشتی کہ منارا محمد حال معلوم نہیں، من نزاناں باری کجے، من چی زاناں، بلے من اشکتا تی چک سک تکلیفی، برے من تی چکے گندگا کائیں۔ آئی خیال ہے کہ من ابوبکر تنہائی توکا وت حال دیں۔ اتک ابوبکر ءَ را دیت، اشی چم بھی ارساں پر بیت۔ ابوبکر تو چشے؟ گوشی، منی گا بل، منی محبوب ءِ حالا منا بدے۔ آئی ءَ اشارہ کو کہ تی مات ءِ دیما من چتو بگوشاں، تی مات اوشتاتا۔ گوشی، ہرچی ات کہ ابوبکر ءَ چہ سدگی ءَ درو شتاں۔ اے پیرزال ءَ دنیگہ سر منی سر ءَ داشتہ، اشی ءَ چہ نی مترس، ہمشی دیما بگوش۔ خطرہ مکن۔ گوشی، الحمدللہ، مئے گوشمے نبی سلامت ہے۔ ہچ ٹپے نہ لگتا۔ سلامت ہے۔ گوشی، کجی انی؟ گوشی، ارقم لوگ ہے۔ ارقم لوگ ہے۔ گوشی، بلے منی دل گوشی کہ منی بگنداں یبرے، سبحان اللہ۔ منی یبرے بگنداں وتی چمانی گوما کہ برابر منی نبی سلامت ہے، ہچ ٹپے پر نہیں۔ تو اودا شت نہ کنے، تو نشت نہ کنے، تو وت خلاص ئے۔ گوشی، نا، منی پاداں زور کئے۔ ام جمیل، تو منی گوہار ئے، یک دستے منی تو بگر، یک دستے منی مات گری، من کشان گران بکنے، بہ در محمد ببرے۔ اشاں عاشق رسول ہمے بیتگاں۔ شپا گرنتے، یک نیمگے ام جمیل، یک نیمگے ابوبکر مات۔ سہارا دیان، سہارا دیان، گران، گران، آہستہ، آہستہ، قدم، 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 قدم۔ ارقم ءِ لوگ ءَ رواں۔ دروازگ ءَ زلپی ءَ جناں۔ توکا چی جست کناں تو کئے؟ گوشی، ما ابوبکر آرتا۔ پچ کناں دروازگ ءَ را۔ توکا کہ رو، واجہ کہ ابوبکر ءَ را گندی، پاد کئے ارسی رچاں۔ ابوبکر تو چشے تکلیف ءَ سر۔ گوشی، واجہ نی من دراہ بیتوں۔ منی تکلیف دور بیتاں، من نی زندگ بیتوں دوبارہ، وقتی من گنداں کہ منی محبوب رسول سلامت۔ عزیزان محترم، تمام دنیا نبیاں چی رند، خدائے مخلوق نبیاں چی رند، تمام انسانانی توکا درجہ درستاں چی اگر مزنے تو ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، آئیے حضور فراق توکا انچو کہ بی بی فاطمہ پریشان ات، ای ہم ہمے پیما ات۔ اشیا بھی بازیں پیغمبر رند مزنیں زندگی نصیب نہ بی۔ ایشی ءَ صرف 2 سال، 3 ماہ اور 11 روچ ءَ زندگی۔ پیغمبر ءَ چہ رند 2 سال، 3 ماہ، 11 روچ۔